جی واجہ گوشتوں کہ مردا دیم پہ ہما فقیر و درویشا کت و گوشتی کہ بلے تو وتی سوج و نصیحتاں بگوش کہ اللہ تعالی اگہ منی قسمت کتا، من تئی سوج و نصیحتانی سرا چہ عمل کنوں۔ گڑا ہما درویشا گوشت کہ من وتی نصیحتاں، وتی سوجاں ترا چو و گوش کت نہ کنوں، داں کہ تو من ایشانی موزہ منا مدے۔ بزاں من وتی سوج و نصیحتاں پہ بہا دیوں۔ مردا گوشت کہ شر، تو ہمے سوج و وتی نصیحتاں منا ہمشی بگوش کہ چنچکا بہاش کنے۔ گڑا ہما فقیر و درویشیں مردا گوشت کہ من ترا ہر سوجے کہ دیوں ترا 100 کلدار گروں۔ مردا گوشت شر، تو منا وتی سوجاں، وتی نصیحتاں بگوش کہ من ترا زراں دیوں۔ درویشا وتی سئیں نصیحت گوشتاں۔ و مردا ہم وتی زر چست کتن داتاں ہمے درویشا۔ نی مردا فقیر و آ درویش اجازت کت و دیم پہ ہما مقصد یا کہ راہ در گپتگ، وتی راہ گپت و پشت مان دات و شت۔ مرد پگریا کپت کہ من و وتی اے دکان و وتی لوگ جا پہ 300 کلدار چہ بہا کتگ اتنت کہ دگہ ملکیا روں، کار و روزگاری پہ و شوہاز کنوں۔ بلے آ زر کہ من پہ چہ دکانکا، چہ وتی لوگا چہ پہ دست آورتگ اتاں، اے و ہمے درویشا برت پہ سئے سوج و سئے نصیحتا۔ اے سئیں سوج، اے سئیں نصیحت کہ فقیرا، اے درویشا کہ منا گوشتگ اتاں، من پیسرا اشکتگ اتاں۔ بلے گپ اش انت کہ نی من چے بکناں؟ دگہ ہچ راہے پش نہ کپتہ، کار و دندائے در بگیجوں، اے وڑا و منا شدی کشی۔ ہمے پگر و حیالانی تہا مردء چم پہ چہ زیادہیں آ راہ روگ ء زیادہیں سفر ء چہ شدا یہ چمی سیاہ و شونز ترتگ اتنت، توست کپت۔ مرد چہ بازیں راہی ء کہ بازیں سفری ء چہ آئی ء پندے برتگ ات، چہ شدا چہ چمی سیاہ ترتنت، شنز ترتنت، توست کپت۔ چہ یہ توسگ ء چہ پد وہدے کہ چماں پچ کنت، آ وتا یک بادشاہی ماڑی ء تہا گندیت۔ مرد حیران بیت کہ من کجا آتکگوں۔ دمانیا پد بادشاہ ء غلام ء گندیت کہ اوشتاتہ سر بانی۔ آ بادشاہ مردا گندی کہ اوش آتکہ، روت بادشاہ حال دات۔ بادشاہ کئیت، دروت درہباتی ء چہ پد بادشاہ جستی کنت کہ ہے مرد، تو بگوش کہ تو چونین یے، چہ کجام ملکی ء چہ یہ مزنیں راہ یا یہ پندی چہ برتہ و آتکگ ئے، منی ملکا پچی آتکگ ئے؟ مردا وتی سرجمی قصہ آورت و بادشاہ داتنت و گڑا بادشاہ درائینت و گوشتی کہ تو چو سہیگ و سرپد ئے کہ ترا 3 روچ انت کہ تو بیہوش ئے و بیہوش بیتگ ئے و ترا منی اے ہمے کارداراں، غلاماں چہ جنگل ء ترا دیتہ و نی منا حال اش داتہ کہ بیا کہ چشیں مردمے بیہوش ایں و کپتہ۔ بادشاہ گوشت کہ من پدا وتی ہمے کارداراں گوشتہ کہ یہ مردا بیارے تو یہ مرد منی مہمان انت۔ شیا بیارے منی ہمے مہمان خانہ و شیئے عیالداری ہم بکنے و مروچی ہمشیں کہ تو وشا آتکگے۔ مردا پدا بادشاہ منت گپتنت و گوشتی کہ من واجہ تئی منتوار ہوں کہ تو منا چہ جنگلا چتا آورتا و ما وتی ماڑی تا، بلے من نی چدا چہ اجازت لوٹاں، رواں پہ وت روزگارے شوہاز کناں۔ بادشاہ گوشت کہ اگہ تو وش بئے، گڑا بیا منی کرا یا جاگاہی حالی کہ بزاں منا یک مردمی پہ کاریں پہ کارداری ءَ ہمدا وتی ماڑی ءِ تہا۔ اگہ تو کاری مردمی ءَ کار کنئے گڑا کہ من ترا وتی کرا داروں۔ مردا درائینت کہ کورا پہ دو چم روژنائی بزاں وشوں تئی کرا من کار بکنوں۔ تو بگوش منا چی کنگ لوٹی؟ بادشاہ گوشت کہ بلے وہدی تو آتکگے تو منی ماڑی توکا منا یا جنین چوکی ہستیں، منی ہمے جنین چوک پاسداری ءَ بزاں چاہ و آپی ہر جاگاہی کہ روتے تو ہمراہی ببی و برو گوں آئی نگہبان بکی، نگہبانی ءَ بکن، نگہبانی ببی و بادشاہی ہبر گوشتنت و مردا گوشت شر واجہ۔ مردا سالی گوشت کہ بادشاہ جنک پاسداری ءَ کنگا ات، بزاں اینچو وہد ہمراہی ءَ بادشاہ جنک دل گوں ہمے مردا لگت۔ و آ مرد ءِ سرا سک باز شیدا بیت، پدا بیت۔ و یک روچے جنکا مردا را لوٹائینتی، گوشتی کہ مروچی بیا کہ منی حال وش وش نہ، طبیعت و ناسازگار انت، بزاں من وش وش نہ و منی ہڈ و بند درد کنگا انت۔ تو چو کن کہ بیا منی جانا بموش۔ مرد بادشاہ جنک ءِ جان ءِ مشگا لگت۔ مردا بادشاہ جنک ءِ جان ہمے وہدی کہ دست پر کت، مرد ءِ نیت ہراب بیت۔ بلے اناگتا مردا وتی ہما صدیں کلدار، بزاں ہما صدی کہ مردا ہما درویش ءَ چہ ہمے نصیحتانی موضوع چہ داتگ ات، یکے چہ آ سوج و نصیحتاں ہمیش کہ نمک حرامی مکن۔ گڑا ہمشی یاد آتک۔ مرد پشتا کنزت و روگا لگت۔ بادشاہ جنک و آئیا گپتی وتی نیمگا چہ زوپتی و وتی سرا چگلی دات۔ بلے مردا گوشت کہ من ہچ بر نمک حرامی نکناں۔ بزاں ہمے زوپ زیپا، ژیپ ژاپا و نکنه وزیر یہ دوئیناں گندیت۔ و گڑا یہ نچاری کہ مراد چی ایں و گپا دگہ بزانت و دگہ مانایی دات و روت بادشاہ حال دات۔ وہدے کہ وزیر روت و بادشاہ حال دات، بادشاہ چہ یہ ہبر اشکنگا سک پدرد بیت۔ و ہمے مردا کہ وتی میاری کتگ ات، ما وتی ماڑی ءِ تہا آئی چہ جنگل ءَ، چہ گیابان ءَ چہ چستی کتگ ات، چہ بے ہوشی ءَ چہ آورتگ ات، پہ ہوشی آورتگ ات، چہ یہ مردے یہ کارا سک دل پروش بیت۔ بلے گڑا دیما گوں وزیر کنت و وزیرا گوشیت کہ من یہ مردا چہ وتی عزت ءِ بیر گرگا من لوٹوں، بلے انچیں وڑی کہ یہ مرد ہاں صحیح مہ بیت۔ وزیرا گوشت شر۔ دومی روچا بادشاہ مردا لوٹانی کہ تو برو پلان استا ءِ کرا منی زہم ایریں بیاری۔ مردا گوشت شریں۔ مرد چدا چہ شوت، نیمراہ رسیت، بزاں نکنه مسیتا ہما بانگوا چہ بانگ آواز من گوشائی کپت۔ آئی گڑا ہمے مردا وتی دومی ہما صدی بزاں ہما صدی کہ آیا ہما درویش و ہما فقیرا داتا پہ وتی سوج و نصیحتانی موضوع کہ اللہ چہ درستاں چہ مستریں، اشی یاد آتک۔ آیا چارت کہ اللہ و چہ درستاں چہ مستریں، بے شک۔ گڑا پیسرا اللہ حکما سرجم کناں و رندا بادشاہ حکما۔ مرد شد دیم پہ مسیتا نماز وانگا، نماز وانگا چہ رند گڑا چہ مسیتا چہ در کپیت، روت و استاد کرا و استاد گوشیت کہ بیا کہ منا بادشاہ دیم داتا کہ برو استاد کرا زہمی ایرے، ہما زہما بیا۔ استاد اشیا زہما دات و گوشیت کہ بوش پہ بادشاہ ترا یا دگہ ٹیکے دیوں گو۔ اے مرد شاں زیری تو کئے تو بادشاہ ہما ماریا، بادشاہ کہ یہ مردا گندی حیران ابکہ بیت۔ پدا ہچ نگوشیت۔ یہ مرد بادشاہ ہمے زہمی کہ چہ استاد کرا آورتے داتی و بادشاہ گوشیت کہ استاد پہ تو دگہ ٹیکی ہاں دیم داتا ما آورتا۔ بادشاہ وہدے کہ ہمے ٹیکی دات بادشاہ، بادشاہ گندیت کہ بیا کہ او یہ منی ہما کاردار، منی غلام سرگ انت کہ استاد سستگ و جتا کتا۔ گڑا بادشاہ مردا گوشیت کہ تو برو وتی کار سرا۔ مرد پوشتا مان دات، روت وتی کار سرا۔ بادشاہ پدا وتی وزیرا گوشی کہ تو برو استاد توار بکن، بگوش بیا کہ بیا ماری توکا ترا بادشاہ لوٹتا۔ وزیر روت استاد کاریت، بادشاہ استاد گوشیت کہ تو آں پچے چو کتا؟ من ترا گوشت کہ اولی مردم کہ کئیت زہم رندا تو آئی سرگا سند و پدا دومی مردم کہ کئیت تو آئی زہما بدے و آئی سستگیں سرگا ہم بدے۔ تو دومی سرگ سستہ و اولی مردما داتگ۔ استاد گوا کہ بیا بادشاہ سر سلامت۔ ما ہمے مردے کہ سرگی سستہ منی کرا پیسرا ہمے مرد آتکا۔ ما سرگ سستہ و رند دومی مرد کہ آتکا ما زہم و سرگ ہمے مردا داتگاں۔ منا و ہچ میاری نیستیں۔ بادشاہ گڑا استاد اجازت دات، استاد پشتا مان دات روت۔ بادشاہ پدا وتی وزیرا گوشیت کہ من چون چہ یہ مردا وتی عزت بیرا بگراں؟ یہ مرد و منا ہر چہ حساب چہ کشگی انت۔ وزیر گوشی کہ باندا تو یہ مردا لوٹائیں، اشیا پلان جاگہ دیم دیں، او ادا چہ یہ حساب پہ سلامتی گورا نیت۔ دومی روچا بادشاہ یہ مرد لوٹائینت و گوشی کہ تو برو پلان جنگل ءَ، پلان جاگہ ءَ یا بزرگے ہستیں، آئی ءِ کرا چہ آئی ءَ چہ پہ من کمی ٹیل پچ بگر بیار۔ اگہ تو بے ٹیل آتکے گڑا تئی ہیر نہ۔ مرد گوشت شر واجہ۔ مردا بادشاہ اجازت کت و دیم پہ جنگل ءَ رہادگ گپت۔ مرد شو بزرگ ءِ کرا کہ بیا کہ من بادشاہ دیم داتہ کہ برو منی واسطہ تیل بیار، من تیل ءِ واسطہ تئی کرا آتکگاں۔ بزرگا گوشت کہ تیل منی کرا نیست، تو برو دیمترا یا بزنی جنگلی یک بلایی بزاں جنی ہستیں، ہمائی کرا برو تیلاں پچ گر و ترا داتے و من ترا دم کناں۔ و مردا، مرد شو ہما بزرگا چہ اجازت کو، شو بلای کرا، بلای کرا کہ رسیت، گڑا گوشیت کہ بوئے، بوئے، بوئے آدمی، بوئے، بوئے آدمی۔ مردا ہما بلاہ چہ دروتی دات و گوشتی کہ من آتکگوں، منا پہ تو کاری ہستیں۔ بلاہ گوشت کہ تو اگہ منا دروتی بزاں سلامی مداتی، من ترا ہنچو کتگہ کہ دنتانانی شما تئی ہما ہڈانی شیرکنی دا دیمے سالا کہ ہستہ بیتگہ، بلے ہیر تو و منا دروتے داتہ نی رکتگہ۔ بگوش باریں ترا چی کاری پہ من کپتہ؟ گڑا مردا گوشت کہ بلے منا کم کہ ٹیل پکارم۔ بلا گوشت کہ من ترا یا شرطی ٹیلاں دیم کہ تو ادا یک اڈونگے ہستیں، تو برو ہمے اڈونگ توکا منی جنین نشتہ، تو بچاری بیا، من ترا ٹیلاں دیم۔ مرد شو ہمے اڈونگ توکا چارتی و دراتک۔ بلا گوشت کہ ہاں، بگوش کہ باریں منی جنین چون ات، بزاں شررنگی ات، اگہ نہ یا کہ بدرنگی ات۔ مردا چارت کہ اشی جنین و چطور بگوشم، سبحان اللہ، و ہچ چارگی ڈولا نہ ات، بلے یہ مردا وتی ہما سیمی صدی یاد آتک، بزاں ہما صدی کہ ہمے نصیحت موضوع کہ ہما درویش گوشتگ ات کہ دگر چیزا ہچبر حراب مگوش، ہمشی یاد آتک۔ و بلا آ گوشتی کہ بلے واجہ، تئی جنین و ماشاءاللہ سک وش رنگ و ڈولدار و تو باز وش نصیب، وش قسمتی کہ ترا اللہ چشیں وش رنگ و وش ڈیل و وش قد و بالادیں جنینی داتگ۔ بلا کہ یہ گپ اشکت، سک چہ گلا چہ بال بیت و گوشتی کہ تو توکا شتگ انسانانی ہڈ و جون کہ تو دیتاں، یہ درائیں ہما مردمانی ہڈ اتنت کہ منی جنینا بدرنگ گوشتگ، من اشانی سرگ سستگ، جون ہمدا دور داتگ و وارتگ انت۔ بلے تو وش قسمتی ہے کہ تو منی جنین ء ستا، منی جنین ء توسیپ کتا۔ بلا مردا تیل داتنت و مردا تیل زورتنت و بزرگ کرا آتک و دمی کنائینتنت و دیم پہ بادشاہ ماریا چہ رہادگ بیت۔ بادشاہ کہ یہ مردا پہ سلامتی آیگا دیت، حیران بیت۔ مرد آتک و تیل بادشاہ داتنت و بادشاہ مرد ء سرا چہ برانز گپت، گوشتی کہ یہ تیل کہ من ترا دیم داتہ، تو چہ کجا آورتگ انت؟ مردا درائینت کہ بلا ء کرا۔ بادشاہ گوشت کہ تو دروگ بندگا ہے۔ مردا گوشت کہ اگہ من ترا منی سرا سیتک نیستیں، منی سرا باورت نکہ، تو بزرگا لوٹائیں۔ بادشاہ بزرگ لوٹائیں، بزرگ گوشت کہ ہاں واجہ، مردا تیل چہ بلا ء کرا آورتگ۔ بادشاہ بزرگ اجازت دات و پدا مردا وتی کرا گوں ایوکا لوٹائینت و وتی جنکا ہاں لوٹائینت و یہ مردا چہ جستی کت کہ تو راستا بگوش کہ تو منی جنک ء گوما چے کتہ؟ مردا گوشت کہ من ہچ نہ کتہ۔ پدا وتی جنکا چہ جستی کت کہ باریں یہ مرد راست گوشگ ء یا نہ؟ جنکا گوشت کہ او ابا جان، یہ و راست گوشگ ء۔ منی دلا پہ اشیا چہ واہگ بیتہ، بلے اشیا منا گوشتہ کہ من ہچبر نمک حرامی نکنم۔ بادشاہ پدا مردا گوشت کہ من ہمے سرپد بیتاں تو پہ منی جنکا چہ گوں بدنیتی بیتگ ئے و من تئی کشگ رندا بیتگاں، بلے ہیر تو منا بگوش کہ من ترا وہدے کہ زہم رندا گوں دیم داتگا تو چون دیرا آودا رستگ ئے؟ ترا پیسرا دیم داتگا و رندا من وتی ہما کاردار غلام دیم داتگا، ہا پیسرا رستگ و ترا رندا۔ مردا درائینت کہ من چدا چہ روگا اتوں، راہ نیما یا برا بانگہ آواز آتک منی گوشا۔ من چارت کہ اللہ چہ درستاں چہ مستریں۔ گڑا من ساریا اللہ ء حکم ادا ء کت، رندا تئی۔ ہمے واسطہ من رندا گڑا سر بیتگوں۔ بادشاہ پدا جست کت کہ تو گڑا بلا ء کرا گوں چون بچتگ ئے؟ مردا پدا درائینت کہ ہمے واسطہ کہ من آئی ء جنین حراب نہ گوشتہ۔ بادشاہ پدا مردا جست کت کہ شریں، یہ شریں عادت تئی توکا چون آتکگ؟ مردا درائینت کہ یہ شریں عادت یک پکیر و درویشی سوج نصیحت بیتگ کہ آیا منا پہ بہا داتگ انت و من پہ بہا آئی کرا زرتگاں وتی دکان، وتی لوگاں۔ بہا کتگاں تو اشاں زرتگاں۔ ہمے واسطہ من داں زندگوں اشاں چہ بے ترانگ نہ بوں، چیا کہ من وتی لوگ، وتی جاگہ، وتی دکان، وتی ہر چی کہ ہست بیتگوں و ہست بیتہ، پہکوں بہا کتگاں، پہ ہمے نصیحتوں، صحیح نصیحتوں زرتگاں۔ بادشاہ پدا چہ یہ مردا چہ وش بیت و یہ مردا وتی جنکا گوں سانگی دات و وتی زاماتی کنت۔ سلامت بادی۔